ٻالاں دے پکݨ پراٹھے، تے چھڑیاں دی بھا نہ ٻلے، تے چھڑیاں دی بھا نہ ٻلے۔ بھا کیا ٻلسے ساݙی؟ جیں ویلے ساݙے کنے ماچس ہی کائنی، تے بھا کیا لیسوں اساں؟ آ وے خان صاحبا، تیکوں کجھ نہ تھیوے، وے میرا خان آ، وے جیندا راہویں وے۔ میں تاں آکھیا خان صاحب میکوں جتی گھنا ݙیو، اپݨی پراݨی جتی چا تے میکوں ݙے ڳئے۔ اتھوں کر پھٹی پئی ہے، اتھوں کر پھٹی پئی ہے، تلوں پھٹی پئی ہے۔ صدقے تھیواں تیرے خان صاحبا، پراݨا مال میکوں ایویں ݙیندے جیویں میری کباڑ دی دکان ہووے۔ او کوئی نویں شے وی گھن ݙے خان صاحبا، او تیکوں کجھ نہ تھیوے میرا خان آ، میرا سردار آ۔ کم نہ کرو تاں ایویں میکوں آہدے، کم کیوں نہیں کیتا؟ جݙاں تنخواہ گھنݨ ویندا، وے مہینہ تھی ڳئے، حالی مہینہ تھیا کائنی، ݙو ݙو مہینے بھل ویندے، پتہ نہیں بھلݨ دی بیماری ہے، پتہ نہیں کیا ہے۔ بہرحال جو وی ہے، بندہ ٻہوں چنڳا ہے خان۔ لوگیں کوں روٹی ترے ٹائم دی ݙیندے، میکوں چھی ٹائم دی ݙیندے۔ جیڑھی لوگیں دی روٹی بچدی ہے، میرے اڳوں چا تے سٹ ݙیندے۔ میکوں پتہ نہیں کتا سمجھی ودے۔ جتنی بچی روٹی ہوندی ہے کہ کھا، نہ کھادو تاں کل تک روٹی کائنا ݙیسوں۔ گھنو، میکوں اگر کھاوݨی پمدی ہے روٹی، ہݨ کم وی کرݨا پمدے، روٹی وی کھاوݨی پمدی ہے، آرام وی کرݨا پمدے۔ ہائے، جیں ویلے میں سمداں، ہائے ہائے، میری جانو میرے خواب وچ آمدی ہے۔ ݙوجھا ݙیہاڑا تھی ڳئے، میرے خواب وچ ہی نہیں آئی۔ لڳدے میں اپݨے ناراض تھی ودی ہے، کیونکہ میں اصل وچ سکون نال ستا کائنی نا۔ میں جݙاں سکون نال سمساں تاں میرے خواب وچ آمسے۔ ہݨ میں کم کر گھناں، ولا میں سمساں۔ جیویں خان صاحب گھر ڳیا ودے نا، مزے نال سمساں اڄ میں۔ چلو بھائی، چلو بھائی، چلو بھائی، چلو شاباش۔ کھاؤ وی سہی، تہاکوں دھوائیاں وی ہے میں۔ بھلا اس خان کوں کائنی ݙسیندا تساں۔ ݙسیا کرو خان کوں کہ اساکوں دھوایا ہے، اساکوں گھا سٹیس۔ بھلا خان دے سامݨے سارے چپ کر تے ٻیٹھا ہوئے ویٹھا۔ او کیا ݙیکھدی کھڑی میکوں کاوڑ نال توں؟ خان کوں ݙسݨا ہے، ٹھیک ہے؟ میں صفائی کر گھناں تے ولا تہاݙے کیتے گھا دا بندوبست کرینداں۔ لیکن میں گھا تاں ہوں ویلے کھویساں، جیں ویلے میں گھنٹہ کھن سمساں یار، کتنے ݙیہاڑے تھی ڳئے، میں اپݨی جانو کوں خواب وچ کائنی ݙٹھا۔ نہ اوکوں حقیقت وچ ݙیکھ سڳداں، ہݨ نہ اوکوں خواب وچ ݙیکھ سڳدا پیا میں۔ اچھا، ہݨ میں ایویں کراں، تھوڑی دیر سم گھناں میں۔ اتنا کم کر گھناں، اݙے صفائی کیتی ہم، انہاں کوں دھوائم۔ ہݨ میں ونڄ تے تھوڑی دیر آرام کراں، ولا خان صاحب کوں کہساں کہ میرے کیتے روٹی بھیجو۔ ہاں، ٹھیک ہے، وے اللہ دا بندہ، جل ہݨ۔ واہ خان صاحب واہ، کم کرݨا، بھلا تے توں کم کیتا ہی کائنی۔ تے کم میں نہیں کیتا تے میرا پیو کریندے۔ میں تاں آکھیم خان صاحب، ہک نوکر ٻیا کھڑا گھنو، چوکھا کم ہے، کوئی کم ہی کائنی، بس 60 70 صرف منجھے تے بھلا وݙا دیرہ ہے۔ میں کلھے بندے کوں صاف کرݨا پمدے۔ آرام کر وے شیداݨا، ہݨ ایویں سم تاکہ تیری جانو تیرے خواب وچ آ ونڄے۔ پوری ڈھولا، ماشاءاللہ۔ اے خان پوری ڈھولا، ماشاءاللہ۔ میݙی نجو، میݙی نجو، ساݙے نال بھڄو، میݙی نجو۔ او آمدی پئی ہے۔ واقعی وعدے دی پکی ہے۔ میݙی نجو۔ خان پوری ڈھولا، ماشاءاللہ۔ میں نہیں ٻولݨا تیرے نال۔ او کیا تھی ڳیا ہݨ؟ اے خان پوری ڈھولا کون ہے؟ اے توں ہی توں۔ میں خان پور دا ہم؟ ہاں تے خان پور دا تاں۔ ہاں بھائی، میں وی تاں خان پور دا ہم۔ اچھا، میرے کیتے گانا بݨائی ودی۔ خان پوری ڈھولا، ماشاءاللہ۔ او واہ، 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 واہ۔ کیجھا گانا ہے؟ بڑا پیارا گانا ہے۔ لڳدی ڈھیر سارا۔ نجو، اتنی دیر میں کھڑاڑی دی تھاں کر۔ میں تاں کھڑ کھڑ تے اتھاں سک ڳیاں۔ ݙو دفعہ اندروں تھی آیاں۔ ولا ہݨ اندر ویندا پیام تے ایݙوں تیری آواز آ ڳئی ہے۔ خان پوری ڈھولا، ماشاءاللہ۔ واہ ڑی۔ میکوں توں یعنی کہ میرے نال محبت کریندی توں، ہیں؟ خان پوری ڈھولا، ماشاءاللہ۔ شکر ہے، کہیں نہیں ݙٹھا۔ ہائے، میری جانو، تیری ماں نوں، تلے ساݙے تے۔ چل، سم وے شیداݨا۔ او کیڑھے پیو والے مجرے کرے پئی تاڑے پیا وڄیندی اوئے؟ اوئے شیدی۔ شیدی۔ کون ہے بھائی؟ اوئے، خان صاحب۔ تساں خان صاحب۔ خان صاحب۔ نہ تیکوں سمݨ کوں علاوہ ٻیا کوئی کم کائنی؟ نہ سئیں، ہݨے میں سارا کم کیتم۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے ساری صفائی کیتی ہم، مال کوں دھوائم، تے ولا میں آکھیم تھوڑی دیر آرام کر گھناں۔ تے اپݨے منہ تے وی چھٹے ماریں ہا چا، تھوڑی اکھ کھلی رہ ونڄے ہا تیݙی۔ خان صاحب، سارا تاں کم کر گھدم، بس۔ ہاں، بس سمݨ گھا پاوݨا صرف مال کوں۔ سمݨ والا رہ ڳیا۔ ایویں ساری رات توں خراٹے ݙیندیں، ݙینہہ دا وی توں سارا ݙینہہ ستا پیا رہندیں، تے کم کون کریسے؟ اسے مال کوں ہݨ صرف گھا پاوݨا ہے صرف۔ میں آکھیم تھوڑی دیر دھوائم، دھپ لڳ ونڄے، ولا گھا وی پینا اینکوں۔ اچھا، میں نہ آواں ہا تاں 6 گھنٹے اگر توں ستا پیا رہویں ہا تاں مال تاں بکھ مر ڳیا ہا نا ولا۔ میں وی تاں سئیں بکھا ستا پیاں، تے مال اگر گھنٹہ کھن بکھا تھی ویسے تاں کیا ہے؟ توں بکھا سمدیں؟ 1 گھنٹہ توں بکھا نہیں رہ سڳدا، گھنٹے بعد تاں توں روٹی منگی کھڑا ہوندیں۔ اڄݨ توں بکھا ستا پئیں۔ اچھا، میری ڳالھ سݨ، میں ویندا پیا بہاول پور، اتھاں ہے پیشی۔ اچھا۔ ٹھیک ہے، پیشی بھگتا تے ولا میں ویساں پیا نکی دے گھر۔ میں ہفتے بعد آمساں، تے پچھوں مال دا خیال رکھݨا ہے۔ تے اے نہ ہووے توں اتھاں ستا پیا رہویں، مال اتھاں بکھ مرے کھڑا۔ اوئے نہ نہ خان صاحب، تساں بے فکر رہو۔ تساں بھاویں ہفتے بعد کیا، سال بعد واپس ولو، کوئی ڳالھ نہیں۔ اے سمجھ گھنو، تہاݙا نہیں، میݙا دیرہ ہے، میݙا مال ہے، ہے تہاݙا۔ لیکن سمجھ گھنو، میں نوکر ہاں، میݙا ہی تھی ڳیا کجھ کجھ۔ کجھ کجھ نہیں، ہݨ میں ویندا پیا نا، اے تیݙا ہے۔ ٹھیک ہے۔ سمجھ لڳ ڳئی؟ توں ایندا خیال کرݨا ہے، ٹائم تے گھا پاوݨا ہے، ٹائم تے دھواوݨا ہے، تے کھیر وی ٹائم تے ݙوہݨا ہے۔ اے نہ ہووے کھیر والے آون تے ولا واپس ول ونڄن خالی۔ نہ نہ، تساں بے فکر رہو، تہاکوں کوئی شکایت دا موقع ملسے ہی کائنا۔ تے تساں ہݨ پکی ڳالھ ہے، ہفتے بعد ولسو۔ اوئے ݙسیا تاں ہم، نکی دے گھر ویساں نا۔ اچھا اچھا، پیشی دے بعد نکی دے گھر ویسو۔ نکی دے گھر ویساں۔ چلو چلو۔ ݙو ترے ݙینہہ رہساں، کافی عرصے بعد جو ویندا پیاں۔ ہاں ہاں، صحیح ڳالھ ہے۔ تیکوں پتہ ہے، ٻال اونویں مونجھے ہوندے، ہاں۔ نکی مونجھی ہوسے۔ ولا اتھاں ایہ ݙو چار ݙینہہ رہ تسلی نال ولا اتھاں۔ ݙو چار ݙیہاڑے کیا کیتے رہسو؟ مہینہ کھن رہو، ٻال مونجھے ہوسن، تساں اتھاں کے رہسو، میں اتھاں کے رہساں۔ بے فکر رہو، مال دی حفاظت کریساں میں۔ ہاں، میں مہینے بعد آمساں نا، میݙا کجھ کائنا ویسے، توں بکھ مر ویسیں، تیں آکھݨا میݙی تنخواہ نہیں ملی، ہیں سانگوں میکوں پہلے آوݨا پمسے۔ ہاں، اچھا اچھا، چلو چلو، ٹھیک ہے، ٹھیک ہے خان صاحب، ولا۔ ٹھیک ہے، ہݨ خیال رکھیں۔ تہاکوں چھوڑاں میں سائیکل دے اتے؟ گھن۔ اوئے میں ویساں پیا، او ٻاہروں دوست میݙا آیا کھڑے موٹر سائیکل سکھ تے میں ویندا پیا۔ اچھا، اݙے تک اوہو پڄے۔ تے گاݙی تے ونڄو پئے بابا، کنجوسی دی وی تہاݙی حد ہے۔ گاݙی چار چار گھر گاݙیاں کھڑن چا، ویسو یار نال موٹر سائیکل تے۔ بھاویں اݙا اے ہے، لوک ڳالھیں کرن خان صاحب، جیں ویلے تساں موٹر سائیکل تے ودے ہوندے وے نا، میکوں آہدن، اتنا وݙا تیرا خان ہے تے موٹر سائیکل تے ودا ہوندے۔ میں آہدا بھائی یار، شہر اچ ودے، کیا ضرورت ہے اوکوں؟ نہ اتنا وݙا خان ہے، کیا میرے پٹرول پمپ میرے پیو دن؟ او میں آخر جیلے پرے کتھے ونڄیندے، ولا گاݙی چھک تے ونڄیندی ہے۔ ہݨ ویندا تاں میں بہاول پور ہی پیاں، اگر اساں چار پنج بندے ویندے پئے ہوواں تاں ولا میں اوہا گاݙی چھکی ونڄاں۔ ہݨ ویندا کلہا پیاں، اتھوں بھریساں کرایہ بس تے، اتھاں ونڄ لہساں، اڳوں نکی دے گھر۔ ہاں، اڳوں نکی دے گھر۔ کنجوسی دی حد ہے، ہک پتر ہے جیڑھا ٻاہر رہندے۔ تساں کلہے وے، اتنی مݙی ہے، اتنی جائیداد ہے، اتنا مال ہے، اتنا گاݙیاں ہن، او اتھے کھڑیاں کھڑیاں اتھے انہاں کوں زنگ لڳ ویسے، اتھے ہی کہ او مٹی تھی ویسن۔ ہݨ توں پتہ کیا کیتا کر؟ جا۔ انہیں سارے جتنے ہل ݙیکھدا پئیں نا، ہاں۔ اے ہل کراہ اے، اے سارے کوں کپڑا ماریں ہݨ، تاکہ اے زنگ نہ لڳے۔ تیݙی اے سزا ہے، ٹھیک ہے نا؟ انہیں کوں کپڑا مار، بلکہ ایں کریں سرف چا تے انہیں کوں دھوویں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، ونڄو متاں بس نکل ونڄے۔ بس نہیں نکلدی۔ اچھا، اچھا۔ بس نکل۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ توں نہ نکل ونڄیں کہیں ٹرݨ پھرݨ گھر۔ نہ، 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 بس تساں ویندے پئے تو میں جے مال والے پاسے گھا پینا مال کوں۔ ہاں، چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ ٹھیک ہے جی، اللہ حافظ۔ ابا کنجوسی دی حد ہے ساݙے خان دی۔ اتنیاں گاݙیاں کھڑن چا، ولا وی مو یار نال موٹر سائیکل تے ویندا پئی۔ صدقے ونڄاں وے، امیر ہو تہاکوں اتنا پیسہ ودے پیدل رہندے نہیں۔ اتنی مݙی میݙے کنے ہووے ہا، میں غریب اچ ونڈ ݙیواں ہا۔ سارا ݙیہاڑا میں گاݙی تے گھماں پھراں ہا۔ اوئے شیداݨا، چنڳا بھلا خواب ݙیکھدا پیا ہاں میں، ایویں خان آ تے تیکوں اٹھا ݙتس۔ سم ہݨ، چل۔ میں تاں دل کریندا اے سارا سامان چا تے ویچ ݙیواں۔ جے ویلے خان ولے، میں آکھاں دھووݨ کیتے دھوبی کوں ݙے آیاں۔ سم وے شیداݨا، سم۔ آؤ، اے تاں ستا پئے۔ او شاہد بھائی، او شاہد بھائی، او شاہد بھائی۔ کون ہے بھائی یار، کون ہے؟ او یار، ایݙوں کامران ہے یار۔ اوئے، میرا یار، جام لوکیشن، کیا حال ہے؟ ٹھیک، دعا میں آپ سݨا۔ ٹھیک ہے۔ تیکوں شرم نہیں آندی؟ ہݨ اے ٹائم ہے آوݨ دا؟ ہک بندہ ستا پئے، وی ݙیکھ گھدی ستا پئے۔ چپ کر تے ونڄ پیا۔ ولا ول آویں، گھنٹے بعد ول آویں، کل ول آویں۔ توں ہݨ فوت تھیوݨ والا ہاویں۔ جو بھئی ڳالھ کرݨی ہے، کوئی ضروری ڳالھ ہے کہ بھئی ہݨ ہک بندہ چنڳا بھلا میں خواب ݙیکھدا پیا ہم، تے میکوں ایویں اٹھا ݙتی توں آ تے۔ ہݨ بھونکو، اے میرا مطلب ہے، ݙسو کیا کم ہے وے؟ اچھا، یاریں کوں ہݨ خواب پیارے ہن۔ اے خواب کیا پیارے ہن؟ توں تاں ہر ویلے میکوں ملدی۔ او تاں خواب وچ کݙیں کݙیں امدی ہے، کݙیں کݙیں امدی ہے۔ میں خواب وچ اوکوں نہ ملاں، بڑا ناراض تھی ویندی ہے۔ اچھا، ہے نور جہاں جیڑھی ناراض تھی ویسے تیں نال؟ او نور جہاں ہووے تے بھاویں ہووے، اے کیا نرگس، بھاویں ہووے نصیبو لال، تیرا مسئلہ ہے؟ ہݨ ݙسو کیویں آئے وے؟ او یار، چھوٹا جیہا کم ہے، ہیں وجہ کرایا، 500 روپے ادھارا چاہیدا ہے۔ چوکھا؟ 500 روپیہ۔ اے چھوٹا جیہا کم ہے؟ جی ہاں۔ چھوٹا جیہا کم ہوندا کہ بھئی 10، 20 روپے میکوں ضرورت ہے۔ 500؟ وے 500 منگدے ہوئے تیرے منہ کوں فالج نہ تھیا؟ وے تیکوں شرم نہیں آندی؟ توں ہوں یار کنوں 500 منگدی، جیڑھا اڄ دیرے دا مالک ہے۔ میرا خان نہیں جیڑھا، اقبال خان۔ ہاں، ہاں۔ او بہاولپور ڳیا ودے پیشی دے اتے، ہفتے بعد ولسے۔ اچھا۔ ہݨ میں دیرے دا مالک ہاں کلہا۔ یار، میں 500 روپے منگے، کوئی اتنی وݙی تیں کوں چیز تاں کائنی منگ گھدی۔ دھاڑ تیݙی وݙی نکل ڳئی ہے۔ میکوں شرم آندی پئی ہے، توں اتنی وݙی چیز منگ گھنے آ، توں میرے کنوں ڳئوں منگ گھنے آ، توں میرے کنوں کوئی کٹا منگ گھنے آ، میرے کنوں موٹر سائیکل منگ گھنے آ، لیکن 500 نہ منگیا، کیونکہ میں ہفتے کیتے ہیں دیرے دا مالک ہاں۔ ہݨ میرے کنوں توں کوئی وݙی شے منگیا، 500 منگی، اٹھی ونڄ توں کر، دفع تھی ونڄ، میکوں اپݨی شکل نہ ݙکھاویں پیا۔ میں غریب لوگوں کوں میں منہ نہیں لیندا، میں ہیں دیرے دا مالک ہاں۔ ہݨ ہک ہفتہ اے دیرہ میݙا ہے، میں ہݨ اتھاں سم تے آرام کریساں۔ اور ہک مال، ہاں، گھاہ کھمدا کھڑے۔ ٹھیک ہے، تے تساں وی ڄلو، اگر تہاکوں گھاہ کھاوݨ دا شوق ہے تے مال دے نال اتھاں کرو، جیڑھی کالی مینہہ نہیں کھڑی، ایندے نال کھڑ ونڄو، او کالی مینہہ سمجھسے کہ میرا کٹا کھڑے میرے نال۔ ڄلو۔ بہت اچھا، ہݨ میں آیا یار کوں، توں ہݨ گھاہ بھو کھویسیں۔ بھئی یار، تیݙے دیرے تے آیا ٻیٹھا، کوئی چاہ پلا چا، کوئی روٹی کھوا چا۔ چلو 500 نیوی ݙینا، رووݨ پئے ڳئی، اتنا وݙے دیرے دا میکوں حوالہ سݨا ݙتی۔ غریب بندہ کݙے کݙے ونڄاں؟ توں غریب بندے کوں مر ونڄݨا چاہیدا ہے۔ نہ میں تیکوں چاہ پلا سڳدا، نہ میں تیکوں روٹی کھوا سڳدا، کیونکہ ہالی کھیر the time کائنی، روٹی کوں ہالی دیر ہے۔ روٹی کھاوݨی ہے تاں تقریباً کوئی ہفتے دے بعد آویں، جیویں خان صاحب ول امسے، بھلا او خان صاحب جیویں میکوں اے کہ بچے ہوئے روٹیاں میکوں ݙیندے نا، او والا میں تیرے کوں سݙ ݙیساں، او توں کھا گھنیں۔ بہت اچھے، میں کیا کتا ہم؟ میں تاں آکھیا، توں ہݨ آپ کوں اگر کتا آہدا پئیں تاں ہوسیں۔ بارے میری ڳالھ سݨ، توں میری نندر دے وچ خلل پاتی، مہربانی کرو تے اتھوں کر منہ کر ونڄو۔ او نہ ہووے میں تہاکوں جیڑھا ٻاہر کتا کھڑے، اوندے نال ٻدھ کھڑاواں۔ میرے سارا توں میرا خواب چکنا چور کر ݙتے۔ 2، 3 گھنٹے دے بعد آویں، بھلا میں تیکوں چاہ پلیساں۔ یا شاید توں کرینا چنڳا نہیں پیا، میں تیرے ݙکھ سکھ اچ ہر دفعہ کم آندا، توں میرے نہیں آندا پیا۔ اوئے ہک دفعہ جو کم آ ڳئی، اوئے میں تاں کوئی عذاب آ تاں چا ڳیا، تیں کوں ایہو کم کروا تے۔ اگر ہک دفعہ توں میرے کم آ ڳئی تاں کیا تھی ڳیا؟ یار یار دے کم آندے رہندے ہن۔ اڄ اگر میں تیرے کم نہیں آندا پیا تاں ایندا کوئی مسئلہ ہوسے۔ میں ہݨ خان ہاں، میرے کولوں توں منگ، کوئی کروڑ منگ، لکھ منگ، اے کیا 500 منگ گھدی؟ اٹھی ونڄ، دفع تھی ونڄ توں، گیٹ آؤٹ، گیٹ آؤٹ۔ اے 500 روپے دی وجہ کوں توں ہݨ میکوں ایݙے ایݙے سݨویندا پئیں، او خان سݨویندا پئیں۔ توں میرے کول 500 منگی، میکوں شرم آوݨ پئے ڳئی ہے، میری بےعزتی تھی ڳئی ہے۔ بس توں گیٹ آؤٹ تھی ونڄ، گیٹ آؤٹ، نکل جاؤ، نکل جاؤ ہمارے گھر سے۔ چبلا۔ میرا یار ہی توں، بہرحال اڄ میں تیری بےعزتی کیتی، کیونکہ اڄ میں خان بݨیا ٻیٹھا۔ تے ڳالھ سݨ، ہݨ توں ہفتے بعد نہیں، 2، 3 ݙیہاڑے بعد آویں، تیکوں چاہ پلیساں وے۔ اوئے جاما، 2 ݙیہاڑے بعد آویں۔ چنڳ، میں ہݨ سماں آرام نال، میں اپݨے جانو کوں اپݨے خواب دے وچ ݙیکھدا پیا ہم۔ میری جانو۔ یار، عجیب ڳالھ ہے، اتھاں کرتا بندہ تاں بندہ، بندے دی ذات ہی کائنی تے اے پتہ نہیں کون ستا پئے۔ لڳدے ایہو بھاݨے دا مالک ہوسے۔ چلو، ایکوں اٹھیندے ہیں۔ لالا جی، بھائی جان، او بھائی ستے پڑے؟ پتہ ہے ٻوڑا نہ ہووے۔ ہیلو خان صاحب، خان صاحب۔ کون ہے بھائی یار، کون؟ سر، ٻہو، ٻہو، ٻہو سئیں، ٻہو سئیں، تساں ٻہو، ٻہو۔ او، خان صاحب کتھاں ہے؟ تساں ٻہو سئیں۔ ہو، ٻہو۔ او سئیں شریف آدمی ہے ساݙا خان۔ بس، میکوں تساں خان سمجھ گھنو۔ بس، میری ڳالھ سݨو، اکھیں جو کوں کجھ نہ سئیں۔ او، میں کجھ نہیں آکھیندا، میں صرف انہیں کوں ملݨ چاہندا۔ اتنی وݙا او بھاݨا بݨی کھڑن، اتنی وݙا انہیں دا دیرہ ہے، تے تے میکوں اتھاں کر کوئی ملازم نظر نہیں آیا۔ ملازم؟ ملازم تاں سئیں بہاولپور ڳیا ہویا ہے۔ تے میں ہاں سئیں اتھاں کر، تے میکوں کجھ اکھیو جو نہ پئے سئیں، میں بالکل شریف آدمی ہاں۔ نہ، نہ، تیکوں کجھ نہیں تے آہدے یار، بندے کوں شرم آوݨی چاہیدی ہے، کوئی حیا ہووݨا چاہیدا ہے۔ تہاکوں اے کہیں کائنی ݙسیا جو کجھ ہمسائیں دے حقوق ہوندن، کوئی رشتہ داریں دے حقوق ہوندن۔ اتنی ڈھڳ سارا مال رکھی کھڑے وے، اتنی وݙا بھاݨا ہے، ہاں، ایݙوں ٻکریاں وی ٻاکدیاں پن۔ تے تساں ہی ٻاہ گھنو، ایہو میرا مطلب ہے کہ تساں کئی نوکر شوکر رکھو سئیں۔ او سئیں، نوکر تاں میرے سئیں بہاولپور ڳیا ہویا ہے۔ تے ݙوجھی ڳالھ اے، نوکر ہے اتھاں کر، کم شم کیتے اساں نوکر رکھی کھڑوں۔ نہیں سئیں، اے کتنی منجھیاں ہن؟ اے ہݨ چھی، ست، اٹھ منجھیاں ہن تے اٹھ منجھی دے کم از کم اٹھ ملازم ہووݨے چاہیدے ہن۔ گھنو۔ تہاکوں اگر ملازم دی ضرورت ہووے نا، تاں ملازم جیڑھا ہے نا، ہے پیا۔ نہیں، نہیں، ساکوں ملازم دی ضرورت کائنی سئیں۔ ملازم بس اساݙا ہے پیا، او ڈھڳ ہے، چوکھا کم ہے سئیں۔ کم تاں ڈھڳ ہے حالانکہ۔ او سئیں، لیکن کم ڈھڳ ہوندے سئیں، خان صاحب، میری ڳالھ سݨو۔ ݙیکھو، مال دی جب تک خدمت کائنا کریسو، مال کھیر کائنا ݙیسے صحیح ٹائم تے۔ ہک جانور دے اتے ہک ملازم ہووے، اوکوں روز دھواوے، تیل مرواوے، اوندی گھٹ نپ خدمت، ولا ݙیکھو کھیر کتنا ݙیندی ہے۔ بھوسیاں تلے بالکل صاف ہووݨے چاہیدن۔ اوئے سئیں، اڄ کل تہاکوں پتہ ہے مہنگائی ہے، اتنے ملازم نہیں رکھ سڳدے۔ ہک ملازم جیں ویلے سارے کوں سنبھالی کھڑے، اتنے ملازم کیا کیتے رکھوں؟ یار، تساں جیڑھا نا بڑے کنجوس لڳدے پئے میکوں۔ کنجوس تے مکھی چوس۔ اے جتنا ݙیکھو، ملازم وی اپݨا رزق چا تے آمدن سئیں۔ جی، جی، چا تے آمدن، لیکن اساݙا تاں سارا چا ویسن نا سئیں۔ ہݨ مثال دے طور تے اٹھ ملازم رکھوں، اساں کیا بچسے؟ بس ٹھیک ہے سئیں، ہک ملازم ہے پیا ساݙے کنے، او ڈھڳ ہے۔ نہیں سئیں، مہربانی کرو، اگر تساں میکوں آکھو تاں تہاکوں میں ملازم ݙے ݙینداں۔ ملازم میرے کنے بڑا محنتی، ہٹا کٹا، شینہہ جوان ہے، سارا ݙینہہ کماوے، ذری نہ تھکے۔ اچھا۔ ٹھیک ہے؟ جی ہاں، بہترین کم کریندے۔ اچھا، اٹھ ملازم دا ایہو کلھا کم کریسے۔ اچھا۔ جی ہاں، تے تساں اگر آکھو تاں میں ملازم تہاکوں ݙے سڳداں۔ چلو ٹھیک ہے، اگر ایہو جیہا ملازم ہے جیڑھا اٹھ بندے دا کلھا کم کریندے، تاں اساں اوکوں رکھ گھنسوں۔ میں اوکوں 5000 تنخواہ ݙیساں تے چھی ٹائم دی روٹی ݙیساں اوکوں میں۔ صحیح ڳالھ؟ جی ہاں، صحیح ڳالھ ہے۔ 5000 تنخواہ۔ تساں کوڑ تاں کیویں مریندے؟ نہ، میں کوڑ ماراں تاں تساں مر پوو۔ میرا مطلب ہے کوڑ ماراں تاں اوویں مر پوندے۔ ہاں۔ اگر ملازم ہے تاں اوکوں سݙو۔ ٹھیک ہے۔ ونڄو سݙو۔ میں جیڑھا نا، ہُݨے ہُݨے جیڑھا نا، اے کیا ہے؟ اے ݙیکھو، اے میرے کپڑے۔ اے کیا کرݨا پئے یار؟ اے ݙیکھو، اے ملازم تیار۔ میں ٻہوں غریب آدمی ہاں، مہربانی کرو اللہ واسطے۔ واہ، ونڄ، ونڄ، توں ملازم ہیں؟ جی ہاں سئیں، میکوں نوکری تے رکھ گھنو، نکے نکے میرے پیو ماں ایہو، مطلب ہے نکے نکے میرے ٻال ہن، اٹھ ݙیہاڑے توں ساݙے گھر ٹکر نہیں پکیا۔ تساں مہربانی کرو، میکوں اڄ تک ساری زندگی اچ کہیں 50,000 تنخواہ دی آفر نہیں کری۔ تساں پہلے بندے وے جنہیں 50,000 دی آفر کرائی ہے۔ میکوں تساں کم ݙساؤ، میکوں ݙساؤ میں کیا کرݨے، میں کیکوں کھاوݨے، ایہو میرا مطلب ہے کہ کتھاں کیا کیا کرݨے۔ اوئے توں ملازم ہیں، میں تیکوں سویر دا تیرے نال ادب وچ ڳالھیں کھڑا کرݨا، میں آکھیا پتہ نہیں کوئی افسر آیا کھڑے وݙا۔ جی ہاں۔ بدتمیز ملازم، نوکر۔ مہربانی۔ ٹھیک ہے، توں کم شم کر گھندیں سارے؟ جی ہاں، سارے کم کر گھنداں سئیں۔ ٹھیک ہے، اے ونڄ، اے مال ٻیٹھے، اینکوں گھاہ پا۔ ٹھیک ہے۔ اتھاں کے صفائی کر۔ ٹھیک ہے۔ 50,000 تیری تنخواہ ہے۔ ٹھیک ہے۔ چھی ٹائم تیکوں روٹی ملسے۔ پکی ڳالھ؟ پکی ڳالھ ہے۔ میں اٹھ ݙیہاڑے توں روٹی نہیں کھادی۔ تے زندہ کیویں بچیا ودیں؟ پتہ ہک ݙیہاڑے روٹی نہ کھاوے مر پوندے۔ توں اٹھ ݙیہاڑے نہیں وی کھادی۔ بس سئیں، بس اللہ دی مہربانی نال بندہ بس۔ اچھا، اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ چل ونڄ ہݨ۔ توں خان دے دیرے تے آ ڳئیں۔ تے خان، شیدݨ خان، بس کہیں دے ہنجو نہیں ݙیکھ سڳدا۔ ونڄ کم کر۔ بڑی مہربانی۔ ٹھیک ہے۔ اللہ کرے تہاݙی اللہ لمبی زندگی کرے، شوق دے تے۔ بس، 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 بس۔ بابا ٹھیک ہے، ونڄو، ونڄو، کم کرو۔ ٹھیک ہے، چلو، ہاں۔ سارا کم ہاں، سارا کم تیں کرݨے، ونڄو۔ ٹھیک ہے، تساں شاباش۔ جلدی جلدی ناشتہ بݨواؤ۔ گھروں بکھا ہیں؟ جی، میں ہاں، اچھا، ٹھیک، ٹھیک ہے، ٹھیک، ناشتہ مل ونڄے تیکوں۔ جلدی جلدی ناشتہ بݨواؤ۔ ہاں۔ میں ذرا انہاں والا کم کیتا۔ ہاں، چاؤ، اے سامان چاؤ اپݨا۔ اے چاؤ کوٹ، لنڈے دا کوٹ چاؤ۔ اچھا۔ اے لنڈے دی پینٹ پاتی ودے وے، تہاکوں میں کپڑے، شلوار قمیض کل میں تہاکوں گھنا ݙیساں۔ جیڑھے میرے کنے پن نا، جیڑھے میں خان صاحب ݙتے، میرا مطلب ہے، میں خان ہاں، میں تہاکوں ݙیساں کپڑے۔ ویسے ہی میری ڳالھ سݨو، اے کپڑے ٹھیک ہن، ایندے چ سی گھٹ لڳدے۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلو، شاباش، کم کرو۔ دل نال کم کرݨا ہے۔ 5000 تنخواہ ہے، چھی ٹائم دی روٹی ہے۔ دل نال، کوئی دل میکوں ݙیو تاں اوندے نال کم کراں۔ میرا مطلب ہے محنت نال کم کرݨا ہے۔ ہاں، محنت نال کرݨا ہے۔ چلو، ڄلو، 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 شاباش۔ چلو، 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 ڄلو، ڄلو۔ دل نال کم کرݨا ہے۔ خان تاں اتھاں کر ہے کائنا، او چھی ست ݙیہاڑے بعد امسے، میں ہیں کولوں کم کروینداں۔ کیڑھا میرے کنے 5000 ہے جو میں ہیں کوں ݙیساں تنخواہ؟ چپ کر تے میں دی ستا رہساں۔ آپے ایہو سارا چھی ست ݙیہاڑے کم کریسے۔ چل، چل، محنت نال کم کرݨا ہے۔ چل، شاباش، شاباش۔ میں سم وے شیداݨا، توں تاں ہݨ اپݨے خواب پورے کر۔ تے اے ہݨ کم چھی ست ݙیہاڑے کم ایہو کریسے، توں چھی ست ݙیہاڑے سم ہݨ۔ چل وے۔ وے دھاڑ وے۔ چلو شکر ہے، کم تاں لڳ ڳیا۔ 5000 تنخواہ اڄ تک میکوں کہیں نہیں ݙتی۔ ہاں، ایہو پہلا بندہ سر خان ہے جیڑھا میکوں تنخواہ 5000 روپیہ ݙیندا پئے۔ وے، وے، آرام نال، آرام نال۔ توں تاں سارا کٻاڑا کریندی۔ اتنے وی ماڑے کینسے۔ جی ہاں۔ اے ݙیکھو، چنڳی ڳالھ ہے، چنڳے کپڑے پاؤ تے غریب تھی تے کماؤ تے امیر تھی تے کھاؤ۔ لنڈے دے کپڑے پا گھنے بندہ امیر تھوڑا تھی ویندے۔ صرف صفائی ہوندی ہے، بندہ بندہ لڳدا۔ اپوں ڈائٹ کیویں خان دے ترو نکتے ڳئے، اوں آکھے شاید کوئی افسر آیا ودے۔ ہونکوں پتہ کائنا ایہو خود بوکڑی نوکر ہے۔ واہ، ونڄاں یار، ناشتے دا پتہ کراں، ناشتہ بݨوائس خان کینسی بݨوایا۔ گھنو، اے ستا پئی۔ ہاں، لڳی والیاں کوں نیند نہ آوے، تیری کیویں اکھ لڳ ڳئی؟ اوئے اساں اتھاں کما کما تے تھکے پئے ہیں۔ ناشتے دا آکھیس ہݨے بھجوینداں، چھی دفعہ روٹی کیویں کھویسے ݙینہہ اچ؟ خان! او خان! خان! کون ہے؟ تیکوں تمیز کائنی؟ خان، خان، خان صاحب اکھیندے۔ او خان صاحب، رات دا پہرا ݙیندو کیا؟ کیوں، کیا تھی ڳئے؟ ستے پئے، او سئیں ناشتہ میرا نہ آیا، میرے تاں پیٹ وچ گوگلو پئے اڑکدن۔ ناشتہ کائنی کیتا حالی؟ کتھاں سئیں؟ حال تاں میں کائنی کیتا۔ جی۔ ناشتہ کائنی آیا تیکوں؟ او ویسے کائنی آیا، میں سویر دا کھڑا انتظار۔ اچھا، اچھا، چل، تیرے کیتے میں 12 انڈے تے چھی پراٹھے پکوائے۔ او ہݨے آ ویندن۔ چل بس کم کر توں۔ او سئیں، میکوں ہک پراٹھا تے ہک انڈا ہی کافی آ، میں کوئی ݙیݨ دا ہمسایہ ہاں۔ توں کوئی عام خان دے دیرے تے کم کریندا پئیں۔ توں ونڄ شاباش، توں کم کر، تیکوں آوے، ناشتہ تیکوں مل ونڄے ہݨے، ونڄ، ونڄ۔ میرا تاں سئیں لول پئے کھڑے ہن، کم نہیں تھیندا۔ کوئی نہیں، کوئی نہیں، میرا پتر کم کر، کم کرو، شاباش۔ چلو۔ پینٹ شرٹ پاوݨ نال کوئی بندہ افسر نہیں بݨ ویندا، نوکر نوکر ہوندے۔ چپل نہ ہووے تاں میری ساری نیندر خراب کر ݙتی۔ پتہ نہیں کتھاں خواب وچ پڄا ودا ہم۔ میں اپݨے جانو دے ہتھ پکڑی ٻیٹھا ہم خواب دے وچ۔ منحوس ماریا نہ ہووے تاں۔ سم وے شیداݨا۔ اے، تہاکوں تاں میں کھوا گھدم، میکوں اڄݨ ہک ٹائم the کھاݨا نہیں ملیا۔ خان میکوں آکھے تیکوں چھی ٹائم روٹی ملسے، اڄݨ ناشتہ نہیں آیا تے ݙوپہرے کوں کیا کھویسے؟ توبہ، کھاؤ، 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 اے گھنو۔ ہݨ تاں میکوں لول پئے ڳئن۔ اوئے، اے پتہ نہیں 50,000 دا جھانسہ ݙتس، ٹکر چھی دے ٹائم the جھانسہ ݙتس، پتہ نہیں کوئی ݙیندا وی ہے یا کائنا۔ اے کون ودے بھاݨے دے وچ؟ تے او ٻا منحوس کتھاں ہے پتہ نہیں۔ پینٹ بوشرٹ پاتی ودے، ڈاکٹر ہووے تے کم کیوں کریندا ودے؟ او ہیلو بھائی، اُرے تے آ۔ او، اے کون آ ڳئے؟ اُرے تے آ، اُرے تے آ۔ جی سئیں، تساں ہی نہیں آ ڳئے ہݨ کم کرݨ واسطے۔ خود بسترے ٻدھ تے آ ڳئے ہو، میکوں خود مڑی روٹی کھویندے نہیں تے تہاکوں روٹی ݙیسن۔ اوئے بھائی، ٹل ونڄ، ٹل ونڄ۔ اڄݨ میرا ٹکر کائنی آیا۔ پہلے تساں آ ڳئے وے۔ کنی ویٹی نہیں لندھے، پہلے آ ڳئے۔ واہ بھائی واہ، ونڄ یار، ونڄ، ونڄ، نکل ونڄ، ونڄ، چل۔ کم کرݨ ݙے۔ تیکوں تمیز ہے؟ تیکوں پتہ ہے کیندے نال ڳالھ کھڑا کریندیں توں؟ کیندے نال ڳالھ کر؟ ہک بکھا بندہ آیا کھڑے، بیگ چا تے خود بسترے ٻدھ تے آ ڳئے وے تساں۔ ہاں؟ او میرا جیڑھا خان ہے، او بکھا خان ہے، میکوں آکھیس سی، تیکوں میں جیڑھا نا ناشتہ ݙیساں، چھی ٹائم روٹی ݙیساں۔ ہاں؟ ہک ٹائم پھلکا نہیں آیا۔ میں بکھ کنوں میرے لول پئے کھڑن۔ ونڄو ہݨ، میکوں کھاوݨ ݙیو پہلے، بعد وچ آوے وے۔ کیڑھا تیݙا خان ہے؟ او خان میرا ستا پئے۔ کتھاں ہے؟ ڄلو۔ آ ڄل ݙکھا، کیڑھا خان ہے تیݙا؟ کیڑھا تیݙا خان؟ بس سئیں، میری ڳالھ سݨو۔ اے ہے میرا خان، 50,000 روپیہ تنخواہ، چھی ٹائم دی روٹی۔ ݙیکھو، میں کوئی عام بندہ نہیں، میں صرف مجبوری دا ماریا ہویا، ٹھیک ہے؟ مہربانی کر تے اتھاں ٻئے نوکر دی ضرورت کائنی۔ تساں ٻئے جاہ تے ونڄ تے کھڑو کتھائیں، ٹھیک ہے؟ میکوں نہ بھڄے ویرے، اللہ دا واسطہ ہے، میرے نکے نکے ٻال ہن، اٹھ ݙیہاڑے توں بکھے ہن، میں ٻہوں مجبور تھی تے تہاکوں میں لڳدا کتھوں پئے۔ او خان صاحب، او خان صاحب، او خان صاحب۔ اوئے کیا بھنڈݨ ہے تیکوں؟ اوئے اٹھی وے، اوئے ونڄ، ونڄ تے کم کر۔ تیکوں روٹی تے لڳی پئی ہے، کم کیتا نہیں وی توں، منحوسا۔ اوئے سئیں، ٻیا نوکر آیا کھڑے وے، خود بسترا ٻدھ تے۔ ٻیا نوکر، اوئے، اوئے، اوئے۔ خان صاحب۔ اے کیا ہے اوئے؟ اوئے، اے کیا ہے؟ اے کیا ہے؟ اے آہدے میکوں نوکری تے رکھو۔ اوئے چپ کر چا بھلا۔ او خان صاحب، تساں تاں ڳئے ہوئے وے، تساں ہفتے بعد آوݨا، تے تساں سویرے ڳئے ہوئے، شام کوں ولے آئے وے۔ اچھا، ہفتے بعد آوݨا ہا میں۔ اوئے میں تاں حالی اݙے تے پڄاں تے وکیل the phone آ ڳئے۔ اوں آکھیا کہ بھئی پیشی تیݙی اڳلے ہفتے ہے۔ میں کہیا چلو ولا میں اڳلے ہفتے پیا ویساں۔ توں نامرادا اے کیا کیتی کھڑی اوئے؟ او بس۔ آپ توں کھٹڑے تے ستا پئیں۔ اے کون ہے اوئے؟ او خان صاحب، اے سی غریب ہے شودا۔ اے آئے آ تے میرا منتاں کیتے، آکھے میرا اڳوں پچھوں کوئی کائنی، روٹی کائنی کھادی، چھوٹے چھوٹے میرے ٻال ہن۔ میں آکھیا غریب آدمی ہے، چلو ہیکوں نوکری تے کھڑا گھناں، توں تاں ہفتے بعد امسو، کیڑھا میں ہیکوں تنخواہ ݙیواں ہا، سارا کم ہیکوں کرواواں ہا میں۔ تے ولا ݙوجھی ڳالھ ہے، 50,000 تنخواہ تے میں آکھیا چھی ٹائم دی روٹی کھویساں ہیکوں۔ اے کون ہن سئیں؟ او اے کون ہن، کیا مطلب ہے؟ اے اصل مالک ہن، اقبال خان صاحب، اے دیرہ ہنیں دا ہے، میں ہنیں کنے نوکر ہاں۔ تیکوں اے پتہ ہے، اے میرے نال کیا حال کیتے؟ اتھاں میری کھٹ تے بے عزتی کیتی ہے۔ او آکھے بھڄ ونڄ، بوکھڑیں دا گھر ہے۔ توں میرا وی نک کپوئی، اپݨا وی نال نک کپویندا ویندیں۔ شرم نہیں آندی تیکوں؟ اوئے خان صاحب، اوئے تیکوں تمیز کائنی ٻولݨ دی؟ ہیں؟ ہک نوکر والا نخرے کرنی توں۔ وے، وے مکالا تھیوی، وے توں ہی تاں نوکر ہی، وے کتے دا منہ تھیوی۔ میرے نکے نکے ٻال ہن، میرا دھوکا کیتی، میکوں آکھی میں خان ہاں، ہاں، توں آکھی میرا نوکر بہاولپور ڳیا ودے۔ تے ہݨ او اچھا۔ نوکر۔ میں کہ میرا خان بہاولپور ڳیا ودے۔ میکوں نوکر بݨائے۔ نہ، نہ، سئیں۔ میکوں آکھے سئیں۔ میکوں نوکر بݨائی توں۔ میں کہ خان صاحب، میرا خان نوکر، سوری، میرا خان صاحب سئیں بہاولپور ڳیا ودے، میرا جیڑھا خان ہے۔ میں چل، رفع تھی توں کر۔ تیں جیہے بندے کوں نوکر تے میں رکھ ہی نہیں سڳدا۔ جیڑھے میرے خان دی بے عزتی کرے۔ نکل ونڄ توں۔ میرے پیسے تے۔ اوئے نکل ونڄ۔ اوئے تیں جیہے نہیں، تساں ݙوہیں ویسو ہݨ۔ تیݙا وی نال مکالا تھیسے۔ توں بے غیرت ہے، ہیکوں سݙ تے ہتھوں میری بے عزتی کروائی۔ آپ توں اتھائیں مویا پئیں، تیکوں ویندے ہوئے کیا آکھیا ہم میں جو میرے مال دا تیں خیال رکھݨا ہے۔ توں مویا ہی نہیں اٹھیا ہوں ویلے دا۔ تساں ٹینشن نہ گھنو، میں کڈھیناں تے میں اٹھی تے مال کوں سنبھالاں۔ نکل ونڄ میں توں کر۔ نکل ونڄ، میکوں نظر نہ آویں اتھاں کر۔ ہوں کوں نہیں کڈھیندا، تساں ݙوہیں نکلو۔ ہݨے میرے اکھیں کنوں پسیلے تھیوو، نہ تاں میں تہاݙا او حال کریساں نا کہ یاد رکھیسو تساں۔ اچھا، میرا کیوں حال کریسو؟ ہیکوں کھلے مارو، میں غریب توں چل، بندہ۔ توں بدتمیز ہی، تیں آ تے بدتمیزی کیتی ہے میرے نال۔ چل۔ صاحب، میکوں کیا پتہ جو تساں مالک وے۔ ݙیکھو، تہاݙی ہݨ تیکوں پتہ لڳ ڳیا نا؟ ہاں۔ چلو نکلو ݙوہیں۔ ہیکوں کڈھو جی، میکوں کیوں کڈھیندے پئے؟ میں تاں تہاݙا پراݨا نوکر ہاں۔ پہلے ہݨ توں نکل۔ چل، چل نکل، نہ تے اتھے کھلے نہ چل۔ چل وے توں وی۔ مہربانی کرو۔ مہربانی۔ میری ڳالھ سݨ۔ ہݨ نوکر تاں تہاݙا اوہ بھڄ ڳیا۔ آخر ہی مال دی خدمت کئیں کرنی ہے؟ اے ݙیکھو، میری ڳالھ سݨو، اے ݙیکھو، گوݙے پکڑی کر۔ میں کہیں دی کوئی ڳالھ کائنی سݨنی۔ توں نکل، توں بدتمیزی، تیں بعد وچ وی بدتمیزی کرنی۔ چل، چل دفع تھی۔ چل دفع تھی۔ اے حال ہے سئیں۔ ملازم کھڑا ونڄو، پچھوں ولا آپ مالک بݨ تے نوکر رکھی کھڑی۔ ݙیکھو سئیں، 20,000 روپے دا ملازم تھی تے 50,000 دا نوکر رکھی کھڑی۔ نوکر دے اڳوں چاکر۔